ہݨ اساں ویندے پئے ہیں شاہ پور۔ اساں ایں ٹائم پہنچ ڳئے رانا نگر، رانا مجتبیٰ، اے انہاں دی دکان ہے۔ اے سئیں ٻچے کھڑن، بڑا اچھا ساکوں منظر لڳدا پیا، اساں کہ ویڈیو بݨاؤں چا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے سارے دوست احباب ٹھیک ہوسن، اللہ آل محمد دی کرم نوازی نال اساں وی ٹھیک ہیں۔ تہاݙی مہربانی، ساکوں پیار ݙیندے وے۔ جئیں جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کرن، فیس بک پیج کوں فالو کرن۔ تے اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں شروع۔ ساݙے نال جڑے رہسو انشاءاللہ، جتھاں جتھاں ویسوں انشاءاللہ اللہ دے حکم نال تہاکوں لوکاں نال ملویسوں، لوکاں دے پریشانیاں تہاکوں سݨویندے ہیں۔ ہو سڳدا ہے میݙے اپݨے ݙکھ ہوندن نا، جݙاں میں کہیں ٻئے دی پریشانی سݨداں تاں میکوں اپݨے ݙکھ بھل ویندن، کیونکہ حالات ایویں چلدے پئن۔ اساں سمجھیندے ہیں بھئی اساں ݙکھے ہیں، ساݙے کولوں لوگ 10 گنا زیادہ پریشان ہن، ݙکھے ہن، تکلیفاں اچ ہن۔ تے جیلے اساں انہاں دے تکلیفاں ݙکھ سݨدے ہیں تے اپݨیاں تکلیفاں بھل ویندے ہیں، بھئی ساکوں تاں یار کجھ ہی نہیں۔ تاں شکر کرݨا چاہیدا خدا دی ذات دا، الحمدللہ خدا دی ذات جیڑھے رنگ اچ رکھے انسان کوں، کروڑہاں بار شکر ہے۔ میݙے مالک ہر انسان کوں سوچ توں ودھ ݙتا ہے۔ اللہ دی ذات آل محمد دی ذات دا محتاج کرے، اپݨا محتاج کرے، انسان کہیں دا محتاج نہ کرے۔ تاں ساݙے نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں اپڈیٹ ݙتی رہسوں۔ ویندے پئے ہیں، کھیر گھندے ہیں، اوندے بعد اڄ کمیٹیاں دی قرعہ اندازی ہے، او کریندے ہیں، کیونکہ کمیٹیاں میں پاتی ہن، تہاکوں ہک ولاگ دے وچ میں ݙسا ہئی۔ اڄ قرعہ اندازی تھیندی پئی ہے، انشاءاللہ جیڑھا ضرورت مند ہے، اوں بیچارے دی کمیٹی نکلے، ساݙی دعا ہے۔ باقی محبتاں ہی ساکوں یاد رکھائے۔ جئیں جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب لازمی کیتا کرو۔ فائنلی ویور، کمیٹیاں دی قرعہ اندازی تھی ڳئی ہے۔ جیویں جیویں جیندے نصیب وچ ہن، اوویں اوویں کمیٹیاں نکل آئین۔ تے کافی سارے لیٹ تھی ڳئے، تقریباً 11 the time تھیندا پیا، 11 توں اُتے تھی ڳئے ٹائم۔ اساں ہݨ ویندے پئے ہیں اپݨی روزی روٹی تے، ساݙی فارچونر۔ ساݙے نال جڑے رہسو، گرمی اڄ وت ٻہوں زیادہ ہے، تاں جلدی جلدی اپݨے کم تے نکلوں، وت انشاءاللہ تہاکوں اپڈیٹ ݙتی رہسوں، ساݙے نال جڑے رہوائے۔ اساں خیر نال پہنچ ڳئے نوشہرے۔ اے دکان دے اُتے ٻچے کھڑے ہن، ساکوں بڑا اچھا لڳا ہے۔ اساں کہ انہاں دی ویڈیو بݨاؤں چا۔ اے کیجھے کھاسیں؟ کیجھے کھاسیں؟ بلا کھاسیں۔ اے سئیں ٻچے کھڑن، بڑا اچھا ساکوں منظر لڳدا پیا، اساں کہ ویڈیو بݨاؤں چا۔ تساں وی کمنٹس اچ ݙسائے ٻچے کیویں لڳدے پن، پیارے ہن ٻچے یا کوئی نہ۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں شاہ پور، نوشہرے آئے ودے ہاسے، نوشہرے اچوں دوبارہ شاہ پور ویندے پئے ہیں۔ ہاں، پہلے پہلے اساں آندے رہندے نوشہرے، اتھاں سپلائی ݙیندے ہیں۔ نوشہرے اچوں جیلے واپسی ویندے ہیں تاں شاہ پور، کیونکہ شاہ پور پہلے آندا، نوشہرہ بعد اچ آندے۔ اساں پہلے نوشہرے ایں وجہ توں آندے رہندے ہیں، پہلے اتھاں سپلائی ݙے کے وت واپسی بندہ شاہ پور، ہزارہ موڑ، جتھاں جتھاں ویندے ہیں تہاکوں ݙسیندے وی رہندے ہیں۔ وت ان تے اپݨا واپسی وی گھر والے پاسے کریندے ہیں ویندے تے سپلائی وی کریندے ہیں ویندے۔ ساݙے نال جڑے رہسو انشاءاللہ جتھاں جتھاں ویسوں، کیونکہ عوام کولوں پچھ پچھ جیڑھا نا، ہݨ اساں آپ ہی تھک ڳئے ہیں، تاں عوام دا رووݨ کہیں کوں نہیں سݨیندا۔ تاں انہاں دی تکلیف، انہاں کوں تکلیف کہیں دی نظر نہیں آندی۔ تاں ایں وجہ توں سئیں اساں عوام دے بندہ زخم تازے کرے، او کول بہتر ہے تہاکوں اساں آپ ݙسی رہوں علاقے دا، لوکاں دا تہاکوں آپ ݙسی رہسوں انشاءاللہ۔ لوک جیلے پریشانیاں ظاہر کریندن، بندے کوں بڑی تکلیف تھیندی ہے۔ ساکوں تکلیف تھیندی ہے، گورنمنٹ کوں نہیں تھیندی۔ ساݙے نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں اپڈیٹ ݙتی رہسوں۔ اساں ایں ٹائم پہنچ ڳئے رانا نگر، رانا مجتبیٰ، اے انہاں دی دکان ہے۔ انہاں کوں اساں مال وغیرہ ݙیندے رہندے ہیں۔ اے بیٹا انہاں دا۔ ساݙے نال جڑے رہسو انشاءاللہ، تہاکوں اڳوں دے ویو چیک کرویسوں انشاءاللہ۔ اے سئیں مجتبیٰ بھائی دا وݙا بیٹا ہے۔ خیر ہووے رانے صاحب دی۔ اساں ایں ٹائم پہنچ ڳئے چک سہو والے۔ واہ واہ۔ اے ساݙے بھائی سید ثاقب کاظمی صاحب۔ ماشاءاللہ۔ انہاں دا وی جیڑھا ہے ہول سیل دا کم ہوندا ہے، سپلائی کریندن۔ آرڈر بک کراؤ۔ ہاں۔ اگر انہاں کوں آرڈر ݙیسو تاں اے پچا وی ݙیندے رہندن مال، راجن شاہ دربار تک پچیندن، اڳاں نہیں ویندے رہندے۔ انشاءاللہ۔ تاں ساݙے نال جڑے رہسو، اے ساݙے وݙے بھائی ہن، ساݙے واسطے قابل احترام ہن، چھوٹے ہن یا وݙے ہن؟ چھوٹے بھائی ہیں بھائی، چھوٹے بھائی ہیں۔ چھوٹے بھائی ہن بلکہ۔ ساݙے نال جڑے رہسو انشاءاللہ۔ انشاءاللہ۔ خیر نال ویور اساں گھر پہنچ ڳئے ہیں، شکر تے الحمدللہ۔ اڄ گرمی اتنی زیادہ آئی نا جیندی کوئی حد تے انتہا کونی، حبس بݨی کھڑی ہے۔ میں تہاکوں ݙسائے، بے ہوش تھیا ودا میں، سر اچ بڑا زیادہ درد پئے ڳیا ہے، دوائی گھن آیاں۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو، تہاݙی مہربانی، تساں ساݙے نال جڑے رہے وے۔ حالے تک وی جے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ہݨ تے حق بݨدا ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، فیس بک پیج کوں فالو کرو چا۔ ایں ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ اڳلی ویڈیو تک اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔